السلام علیکم منی گلے چاروکاں، امید کناں کہ شما درو جوڑ وش بئے، خیر خیریت بئے و خوش بئے۔ من شمارا وتی یوٹیوب چینل ءَ یک رندے پدا وش اتک کناں۔ ولاگ کمو لیٹ ہے، منی توکا ہچ بھی ہمت نہ بیتا کہ ما ولاگ اڈ بکناں، چیا کہ ہمدان ءِ طبیعت کمو ٹائمی وش نہیں۔ خیر منا لگی کہ ایشی دنتان، گڑا اے وجہ چہ ایشی ڈائریا بیتا۔ صحیح۔ اور باز باز چڑچڑا بیتا، ایشی منا سرگ بھی نہ اشتا۔ ادا بھی انی نشتا انچو کہ منا مگندے، من زاناں کہ منا بگندے پدا کہتے، من گوشی منا بڈا بکن، چی واسطہ کہ ایشی پشیانی کرا مئی ترسی۔ ہمیں جو پشی ہستاں سائے، ہمشانی کرا ترسی۔ نی منا سرگا بھی نہیں لے۔ بلے خیر، من لوٹاں من شمارا پیش بدار کہ ایشاں ہمیں جو پشی مئی لوگے ہیں، ایشاں ہمشانی گونا لیب کنا مرچاں۔ شانا شانی نام بھی بستا۔ گلی نام چی ہے؟ اے فلفی ہے۔ فلفی، اور باقیانی نام چی ہے؟ ہما والا وچ کے کملا براؤن لگی، آ والا جان ہے۔ اینڈ ہما والا وچ کے اورنج اینڈ بلیک اینڈ وائٹ ہے، گڑا آ ڈین ہے۔ من و اشانی توکا ہچ بھی فرق کت نہ کناں، چونکہ دو یکدم سیم آ، یکی ایشی اینڈ یکی جان ہے۔ چے بیتا؟ آؤ نا، منا دیتی، من زانت۔ پشی دیتی، منئی دیتی، نی نئیلی۔ او، ترسی گلی۔ ہمدون، چے لوٹے؟ پشی واوئی۔ پشی واوئی۔ چے واسطہ بڈا، چے واسطہ بڈا؟ تو نن تو شکو دے، جھولا دے، جھولا، اوکے؟ ماما زانت نا کہ من بگندے، من نئیلی۔ روے لوگا؟ نی ہمیشہ۔ دومی گپ ہمیشہ کہ منا روگی اور سوچگی، اللہ اکبر کبیرہ۔ چی مروان؟ ہاں۔ منا روگی، منا اے سوچگی کہ مرچی من شاما چے اڈ بکنی۔ یا اللہ۔ کہ ما شاما چے اڈ بکنی۔ انچو بینا لوگانی توکا لاتے بر اے سمجھنے کہ مردم سبارگا چے اڈ بکنتے، لاتے بر اے سمجھنے کہ مردم شامے توکا چے اڈ بکنتے۔ چیا کہ باز فیملی توکا شپا بٹ ورنتے اور باز فیملی سبارگے ٹیما بٹ ورنتے۔ نی مئی کرا ہمیشہ کہ ما سبارگا بٹ وری۔ شری، گڑا نی ما بٹا بریانی بکنی، سادیں بٹی بکنی، ڈالے گنا یا چی گوشنتی، چماٹے بٹی، آلو بٹی، چیزے نہ چیزے، بلے لازم سبارگا ما بٹ بورے۔ اے ہمدان منا پدا نہ لگے ایشی، چو من داشتگی اور ما پیدا کہدا۔ شرے۔ ما اتکاں لوگا، چیا کہ ڈنا باز گرم آ، نندگ نہ بیت اور ہمدان بھی منا نہ لگیا۔ گڑا منی گپ ہمے واسطہ نیم بیت۔ ہمے گپ کنگے اتاں ما کہ ما شاما چی اڈ بکنی۔ مئی کرا سجن چہ مزنیں مسئلہ ہمیشہ ہر روچ شاما مردم چے ورا اور چے اڈ بکنی۔ نی ما رواں، ما چاراں کہ چے استے، چے نیستے اور ما شامے چے تیاری کنی۔ بازیں مردم منا گوشاں کہ کسانیں منی روم ٹور بکن۔ منا سمجھا نہیں کہ ما روم ٹور کجا چہ سٹارٹ بکناں۔ شر۔ چیے کہ منی لوگے انگت تک بازیں سامانی چیزے من پورا نہ کتگا، نہ گتگا، بلے من شمارا یک چیزے لوٹاں پیش بداراں، ما وت بنائینتا، DIY کتا۔ انسٹاگرام چہ دگہ پنٹرسٹ چہ چارتا۔ ایشا۔ اوکے؟ اے چھوٹ۔ ایشی بارے کا گوشاں، اے انچو شر شر بیتا، ایشی الگ یک ادا فریم بھی بیتا، اور اے جو فریم بیتا، اے کمو زنڈ بیتا۔ وت سر وت مروگ ءَ ات یک جاگہی ءَ، پورا برکا سر ءَ تیار تا، ایشی کپت پروشت۔ شری، نی من شتو بازار، من ہما فریم پدا نہ رست، اے فریم رست، من اے دوست نہ بئیگی، من پدا سوچگے کہ من ایشی چینج بکنم۔ شری، اور باقی اے جو استا اے فریم بیتگا، لاتے فریم بیتگا، لاتے کینوس سے بیتگا نا۔ نی ما انچو کٹنگ کتگا، لاتے زرتا پینٹ کتگا، انچو کہ من ایشی بھی وت پینٹ کتا، اے بھی من وت پینٹ کتا۔ اے کینوس بس ما بچے سائیڈ ایشی زرتا کٹنگ کتا۔ باقی پل مل گتگا۔ اچھا، ایشی ما شیٹ جتا اور اے پتا ما اود چی سستگا۔ ادا چی۔ اور ما ایشا پینٹ کتگا، گڑا ما اے بنائینتا۔ شر، بلے منا انگا بھی ایشی دوست نہ بئیگی۔ اور آ بھی یک فریم بیتا، فوٹو فریم، آ بھی یک فوٹو فریم بیتا۔ آ ما باز گتا بیتا۔ ہمیں چی گوشنتی، ہمیں پل۔ شری، بچت۔ پدا گڑا ما ایشی توکا مان داتا۔ ایشی واسطہ بھی منگتا پل مل اچ بھی نہ گتا۔ شری، اے ہمیں منی وال اے۔ گلے چاروکاں، ما شام ءِ توکا پالک آلو اڈ کتگی، بلے پالک آلو منی لوگ واجہ نہ وارتے۔ گڑا من آئی ءِ واسطہ دورو آپے اڈ کناں۔ کڑی بھی گوشنتی، بلے ما کڑی ہمائی ءَ گوشیں کہ آئی ءِ توکا بیسن مان بی، بیسن دورو ءِ توکا جو گرادگ بیتے باز دیر تکا، بلے ادا ما اتکگ منا خبر کپتا کہ ایشاں دورو آپ ءَ بھی کڑی گوشنتے۔ شری، گڑا ما سوچگیں کہ ما محمد ءِ واسطہ کڑی اڈ کناں، چونکہ نان لوگا پچک بیگے نا۔ گڑا ہمشی پالک آلو شمارا پیش داراں اور ما کڑی ءَ چون اڈ کناں، آئی ءَ بھی ما شمے گونا شیئر کناں۔ گلے چاروکاں، اگر من شمے گونا ڈسکس بکناں امارات ءِ لائف سٹائل ءِ بارگا، گڑا مطلب من چے فرق دیتا ادے اور کراچی ءِ ما گپ ءَ نا، چونکہ ما کراچی ءَ چہ اتکگاں۔ گڑا من سجناں چہ مزنیں یک ڈفرنس ہمے نوٹس بھی کتا کہ پاکستان ءَ کراچی ءَ زیادہ تر مردمانی وتی بزنس ءَ، شری؟ نی آ رواں نہ رواں انچو فرق نہ پڑیت۔ شری، اور چے ٹیما رواں، ٹائمنگ ءَ بھی انچو باز اشانی سرا پریشر نیست، بلے اے ملکانی توکا زیادہ تر مردم کار کناں، شری، کمپنیانا کار کناں یا لاتے پولیس ءِ توکا کار کناں، لاتے آرمی ءِ توکا کار کناں، مطلب ڈفرنٹ ڈفرنٹ جاگہانا کار کناں، باز کم کسے وتی بزنس بیتے، اسپیشلی ہمایانی جو کہ پاکستانی آں۔ مطلب امارات ءِ جواز گون نیست انت، ما ہمایانی گپ ءَ نا، مارا بھی گون نیست۔ نی ہمیشی، نی ہمے مزنیں یک ڈفرنٹ اے ملک ءِ توکا ہمیشی کہ ترگ والا جاگہ ءَ مارا روگ ءِ واسطہ انتظار کنگ کپی ویک اینڈ ءَ۔ کدی؟ ہفتہ دگہ اتوارا۔ پیسرا ادا جمعہ ءَ چھٹی بیتا، ہفتہ ءَ اتوارا پدا کار بیتا۔ شری، بلے اے کار ءِ ڈیٹیل من شمارا پمیشکا بھی دات کہ من لوٹاں ایشی ءَ لنک بکناں کہ ما چیا زیادہ ترتاب کت نہ کنیں، ما زیادہ ڈنا ترت کت نہ کنیں، ما انتظار کنیں ویک اینڈ ءِ۔ اور ویک اینڈ ءَ منی وتی جندے دل نہ کاں کہ من کوئی جاگہ ءَ برواں، چیا کہ ما ہر جاگہ رویں، منا لگی درستیں امارات ءِ مردم ہما جاگہ ءَ اتکگاں۔ مطلب یک بھی چوشیں جاگہ نیست کہ اودے رش مہ بی۔ شری، اگر ما زو ءَ برویں، اودے بھی رشے، بیچ ءَ بھی رشے، پارکاں بھی رشے، ایون بازار ءَ ما برویں نا، اودے بھی پارکنگ نیست۔ شری، نی ہمے واسطہ ویک اینڈ ءَ منی دل نہ کنت۔ اور ویک ڈیز ءَ وہ ہمیشی کہ مئی مردین رواں کارا، کارا چہ ہما ٹیما کاینت، پدا آئی ءَ چہ رند آ نیمگا روگ نہ بی۔ فار ایگزامپل، من شمارا یک مثالے دیاں کہ ما اجمان ءَ نشتگاں، اجمان ءَ چہ ما رواں دبئی ءَ کارے واسطہ اور ترگ ءِ جاگہ بھی دبئی ءَ۔ نی من کایاں اودا 4 بجہ وتی لوگا کایاں واپس۔ نی ما یکے تو اے رش ءِ توکا پساں، ما کایاں، ما انچو دم براں، منی دل پدا نہ کن کہ ما پدا ادا چہ برواں دبئی ءَ ترگ ءِ واسطہ۔ شری، اے یک ما ایگزامپل داں، ما وت کارا نیاں، بلے ادے لائف سٹائل انچوشی۔ مطلب، مئی مردین کارا رواں، کارا چہ کاینت، مئی دل نہ کن کہ ما اینا پدا بگوشیں کہ مارا بر ترگ ءِ جاگہ ءَ۔ شری، چے کہ مارا اے احساس است کہ آ دم برتگاں۔ شری، اور ویک اینڈ ءَ اگر ما انتظار بکنیں، ویک اینڈ ءَ پدا مئی وتی نخرہ بازاں کہ انا اے جاگہ رشی، آ جاگہ رشی۔ نی یک وا گپے ہمیشی، دومی گپ و ادے گرمی ءِ وجہ کہ باز گرمی، اور سیمی گپ ہمیشی کہ ٹرانسپورٹیشن ءِ باز مزنیں ایشو ادا۔ فرق، دومی فرق مزنیں ہمیشی کہ ادا ٹرانسپورٹیشن ءِ ایشو بھی ہستے کہ مطلب کراچی ءِ شہر ءِ مردم کسی محتاج نہیں، رکشہ زیری وت در کئے روتے کوئی بھی جاگہ ءَ، مطلب ما انتظار نہ کنیں کہ مردین چیزے کار ءَ چی بیتے اور مارا ببارتے۔ شری، نی ہمے واسطہ بھی زیادہ ادے لائف کمو ٹف لگی۔ منا نہ لگی، انی ما عادت کتا۔ نی بلے ہمے فرق کہ من گوں شمارا ڈفرنس ءَ گوشاں نا کہ مردین جو استاں آ کار والے آں اور آ کارا چہ کاینت پدا مئی جنینانی دل نہ کنت کہ ما اینا فورس بکنیں مارا کوئی جاگہ یے دگہ بر۔ شری، لائسنس مارا وت بھی نیستے۔ لائسنس نیست یار، یکدم یک دگہ ایشو ہے۔ شری، نی ہمے ڈفرنس ہے۔ من گوں شمے گونا شیئر کناں۔ انچو روچ من لوٹاں شمے اے گپا شمے گونا بکناں، بلے نہ بیتا۔ ما کمو دھنیا زرتا، یک مرچی اور پودنا زرتا۔ لاتے توم بھی مان کناں، بلے منی لوگا جو شمنے تومے تام دوست نہ بی، گڑا ما مانی نہ کناں۔ اے ما اشانا زیرے چوپیں۔ پیسرا ما چے کتا، جو دھنیا پودنا بیتگا نا، ما ایشاں نہ چوپتگا، چیا کہ منا چوپگ کمو مشکل لگتا اور ما انچی انچی کار پٹتا کہ کمو آسان بہ بی۔ شری، گڑا ما ایشاں پیستگاں گرائنڈر ءِ گونا یا تو ہمے چی گوشنت فوڈ پروسیسر ءِ ہمشی ءِ گونا ما پیستگاں۔ چیا کہ من نہ وراں گڑا منا خبر نہ بیتا، بلے ہمیشہ ہمیشہ ما بنائینتا، منی لوگ واجہ گوشتا کہ اگر دگہ کسے بنینے گڑا گوشتی کہ اے وشتر تو بنینے آ تام نئے۔ من چے سمجھتے زانا منی دستانی توکا کوئی مسئلے بیتے کہ آپ ہمیشہ دوست نہ بینتے۔ گڑا من ہمائی جو مئی لوگا بنائینی تے، ما ہمائی جست کو، آئی کو چیا کہ تو گرینڈ کنے اور ما چوپانے۔ نی ایشی ءَ چہ بھی جستے ڈفرنس کئے تے، ما پیسرا اے چیز نہ زانتا بیتا، مشتا چلو یا تو بچوپ ہے یا تو بپیس ہے، گپ ہمیں سیم ہی، بلے انہ گوشی سیم نہیں، اے پیم زیادہ وشتر بھی، اگر چوپ ہے گڑا زیادہ وشتر بیتے۔ اے کانسپٹ ما نہ زانا، بلے ہمیں گپ ما ادا سکتا۔ نی ہمیشکا ما زیرہ شانا چوپاں، ہمیں دھنیا پودنے ہمشانا چوپاں۔ اوکے، نی ما ایشی توکا آپ مان کنیں۔ کار و من زوال کو، بلے ما شہر کے درو نہ رتکاں۔ آخری شہر گلے چاروکاں من ماتے لوگ بیتگاں کراچی ءَ نا، گڑا منی ماتا پیماز تڑکا کتا تیلے توکا اور پدا دورو رائتا بنائینتا، مطلب دھنیا، پودنا، مرچ زرتگاں، دورو ءِ توکا مکس کتگاں، واد چیز مان کت، دورو ءِ توکا مکس کتگاں۔ پدا پیماز تیل ءِ توکا سوڑ کتا، ہمے تیل زرتگاں، دوروانی توکا مان کتگاں۔ شر، بلے ما ادا چوش نہ کنیں، ما چے کنیں؟ پیماز کہ سور بیاں تیل ءِ توکا، ہمے جو دھنیا پودنا ما چپتگاں نا، ما ہمشانا بھی زیراں، ہمے پیمازانی توکا کمو سور کناں۔ مطلب 3 یا 5 سیکنڈ ءِ واسطہ ما اشانا سور کناں۔ پدا ہمے جو دورو ما آپ مان کو، واد مان کو، مکس کو، ہمے دورو ما زیراں، ہمے جو چی گوشنت، ما سور کتگا مسالہ، ہمشانی توکا ما مان کناں۔ بلے آسا جلدی جلدی کشاں۔ چیا کہ اگر آس روک بہ بی، اگر آس چالو بہ بی، گڑا اے ڈگ ڈگ بینتے، دورو ترکی۔ ہمے واسطہ ڈائریکٹ ڈائریکٹ فوراً فوراً من زیرا آسا بھی کشاں۔ شمارا ما پیش دارا پوریں پروسیس ءَ۔ بلے ہمیشہ کہ بازیں مردم آ پیم بھی بنائیننتی نا، ما ادا چوش بنائینیں۔ ہمے ما لوٹت شمارا بگوشاں۔ پیماز ما کاٹے تاں، شمارا پیش دارا۔ میگی۔ چی ورے؟ میگی۔ تو بھی ورے میسو؟ ما وت ورگ۔ اوکے۔ ما بھی۔ ما بھی ورگ۔ تو وت ورگ نہ زان۔ ما بھی ورگ۔ تو جمپ ورگ چی ضرورت ہے؟ من لوٹاں من پدا جانا، من جانا وت ورگ۔ آو، اگر تو نہ، من اندا بلے تی کرا۔ ہاں، تو من ساڑے میں سوڑا۔ ہاں۔ پر میں میرے چارے ہمدان چے کرو گے؟ ہمدان کجے؟ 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 چانکو، چانکو، انا۔ انا چانکو، انا۔ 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 ہمدان انا۔ ہاں، ہمدان فیورٹ وتی ہمشی زیرا۔ بزیر برو۔ ہاں، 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 ہاں۔ زیری۔ زیری۔ بزیری نا، ایشی۔ ہاں، ایشی لوٹے۔ ہاں، ایشی زیر۔ ہمدانی۔ لیبوک نیا برے۔ ہاں، من خبر تو شیا لوٹا گیا۔ ہاں، ہاں۔ میل تو شیا۔ ہاں۔ چپل بھی الٹے ہیں، چپل سیدھے پادا کا۔ چپل۔ آؤ، سیدھے پادا کا۔ چی کنے تو شیا؟ چی کنے یہ؟ چی کنے یہ؟ نی رو، اینی سرئی وش کن۔ نہ کنے، ہاں؟ آج کڑی ماڈ کو، نی من برو مروان واسطہ میگی اڈ بکناں۔ شب بیت۔ میگی بھی ایڈ کنی۔ تو ایشی نہ میسا بے ورنتے۔ بیاری شے بدے منا۔ بیاری۔ بابا جان، بیاری۔ ہاں؟ مرچا صبر سکے تا صبر۔ من نگوشتا منا صبر سکارین۔ بیا۔ بیاری۔ صبر نہ کن، بیاری۔ بیاری جلدی کن۔ مروان۔ تو چی ئے؟ Super hero. اور تی ماما چی ئے؟ Super women. Super women ئے۔ تی ماما چے کنت سپر ویمن ئے؟ من نزاناں۔ اوئے؟ گڑا چطور تی ماما سپر ویمن ئے؟ تو بگو۔ ہاں؟ تو بگو من پڑک گوشاں۔ من ہرچی مروانا تنگ کنتے من آئیا فائٹ بیک کناں۔ امر پورے تر جتا، من کسان بیتگا۔ کیا منا جتا؟ من کسان بیتگا، من سپر ہیرو بیتگا، من کسان بیتگا۔ تو انگا بھی کسان ئے۔ تو انگا بھی منی اسمال بوائے مروان۔ ادا بتدن۔ تو بگے۔ بلے من کنے کپی۔ ہاں، یہ دپر کنا من۔ ہاں، کپا نہ رند۔ ہاں بلے، ہاں تو باز بگے، باز بگے، ماشاءاللہ نی نن جالا۔ ہاں۔ ما بگ نیا، ما اسمال ہاں۔ تو باز اسمال ئے۔ ہاں۔ پاپے پہ گڈ پہ، پاپے گڈ دیرا۔ ہاں۔ پاپے گڈ پر تو دیرا۔ تو پاپے گڈ دیرا نا، مجھے اسے دگے گڈ گرا۔ والا۔ انا پاپے گڈ دیرا۔ پرچے پاپے گڈ دیرے؟ وٹ۔ ہاں۔ ہاک بھی من کن نہ بوتی کہ ہاک گیا۔ ہلک بئے۔ اچھے ترا سپر ہیرو نام ترا کیا گوشتگا مروان؟ ما وٹ۔ ما باز بریو آں۔ تو باز بریو۔ من کسان بیتگ، من چی کت، من کسان بیتگا۔ تو باز مستی کتا، باز ماما تنگ کتگے۔ تو من بیگی داتا، من کپتا پدا۔ منا یاد نہیں۔ تو من بیگی داتا، من کسان بیتگا، تو من نوکی بیگی داتا۔ ما امید کناں کہ شمارا مرچیگی ولاگ منی شر لگت، وش لگت۔ مغرب بانگے، ما رواں نماز کناں، وتی ولاگ ہم دچی خلاص کناں۔ وتی باز باز خیال ایر بکنے، من وتی دعانی توکا یاد بکنے۔ شما درو عزت باتے، خدا حافظ۔ ہائے گلے چاروکاں، پلیز منی یوٹیوب چینل سبسکرائب بکنے، بیل آئیکن بٹن بھی بجنے اگہ شما نہ جتا، تاکہ شمارا منی ویڈیوز جلدی برسنتے۔ Like, share, comment and subscribe. Thank you.